ڀٽ ڀٽ جو رهواسي آهي مان سمجهان ٿو. ڀٽ ڀٽ جو رهواسي آهي مان سمجهان ٿو. منڙو هي ٿر واسي آهي مان سمجهان ٿو. ڀٽ ڀٽ جو رهواسي آهي مان سمجهان ٿو. منڙو هي ٿر واسي آهي مان سمجهان ٿو. آوازن تي بيشڪ آڱر اٿندي آ پر. آوازن تي بيشڪ آڱر اٿندي آ پر ماٺ سراپا ڦاسي آهي مان سمجهان ٿو. ڀڙڪو کائي پنهنجي اندر اڏريو آهيان ڀڙڪي منجهه اداسي آهي مان سمجهان ٿو ۽ شعر آهي ته هاء جواني کي مان ڪهڙي ڀيٽ ڏيان. هاء جواني کي مان ڪهڙي ڀيٽ ڏيان، پوري پورن ماسي آهي مان سمجهان ٿو، ماڻهو ماڻهو پٿر آهي تون ٿو سمجهين، ماڻهو ماڻهو پٿر آهي تون ٿو سمجهين، پٿر پٿر ساسي آهي مان سمجهان ٿو، تنهنجي پوتيء جي هڪ ڪنڊ ۾ ڳنڍ ٻڌل آ. تنهنجي پوتيء جي هڪ ڪنڊ ۾ ڳنڍ ٻڌل آ، جيڪا باس تو باسي آهي، مان سمجهان ٿو. رمجھم جو رهواسي آهي، مان سمجهان ٿو. نينگرڙو هو ناسي آهي، مان سمجهان ٿو.